سبحان اللہ۔ آخری چند جملے اور اجازت۔ پاک نبی صاحب فرمائے، جیندے جیندے موئے ہوئے کوں نہیں بھلدے، دعائیں ݙیندن۔ او وی قبر توں واپسی دعائیں ݙیندن۔ جݙݨ توں میں ہنیں کوں دعائیں ݙیسوں نا، تے ساݙے وݙکے قبر توں دعائیں ݙیسن۔ او کیا ہے؟ حضور فرمائے، جئیں ویلے، إن يك خيرا صالحا، جئیں ویلے زندہ چنڳے ہوون، کم چنڳے ودے کریندے ہوون، ولا موئے ہوئے کوں دعائیں ودے ݙیندے ہوون نا، تے قبر توں واپسی دعا آندی ہے، اللهم لا تمتهم، اے اللہ، حالی میݙے پتراں کوں ماریں نہ، حالی میݙیاں دھیاں جیندیاں رہون، حالی میݙے پوترے ݙوہترے زندہ رہون۔ فرشتے پچھدن، توں ہیں اروار، او ہن پار، ہتھوں منگ دعا، جلدی مرن تائیں تک آون۔ او آہدن، نہیں، اباہل نہ کر، اے جے تک جیندے رہسن، کجھ ݙیوا ٻلیندے رہسن، ساکوں خیرات ݙیندے رہسن۔ سبحان اللہ۔ اے زندہ رہون۔ اور حدیث آندی ہے، پاک نبی صحیح فرمائے، جیندا پتر، جیندی دھی گزر ڳئے، پیو ماں کوں دعائیں ݙیندے نہ تھکسن، ہناں دا ٹکر کݙہیں نہ مکسی۔ سبحان اللہ۔ زندہ جئیں ویلے والدین کوں دعائیں ݙیندے نہ تھکسن، تے جیندے دا ٹکر انہاں دی دعا نال کݙہیں نہ مکسی۔ تے کوئی برکت کائنی اوندے رزق اچ، جئیں کریں اپݨے رزق وچوں پیو ماں واسطے کوئی صدقہ ہی نہیں کیتا۔ لم يبارك في رزقه، بے برکتا ہے اوندا رزق۔ کوئی برکت نہیں اوندے رزق اچ، جس رزق والے کریں والدین کوں یاد ہی نہیں کیتا دعا وچ۔ اور ہک حدیث پاک اے سݨی وے، اگر اساں چنڳے ہوسوں، عمل چنڳے کریسوں، دعائیں ݙیسوں، او ساݙے واسطے دعا ݙیندن کہ ربا، ہک تاں رزق اچ برکت ہوونے، ݙوجھا لمبی زندگی ہناں کوں ݙے۔ تے إن يك غير صالحا، جیندی اولاد گجڑے کماں وچ ہے، غلط کماں وچ ہے، نہ دعا ݙیندن، الٹا روزانہ انہاں کوں تکلیف ݙیندن۔ کہ جئیں ویلے توں میں غلط کم کریندے ہیں نا، اے سدھی رپورٹ قبرستان ویندی ہے۔ اللہ۔ اے درخت خاص ڳالھ ہے، جیندی زمین ہے، درخت ہی تاں ہوندا ہے نا۔ اے زمین جیندی ہے، وݨ وی ہوندے ہن، درخت وی ہوندے ہن۔ تے جئیں درخت رہائے، او کوڑا پھل ݙیوے یا مٹھا، او وی مالک دا ہے۔ تے اساں تساں پیو ماں واسطے ہک رادھی ہے۔ انہیں ساکوں رہائے، توں جتنی کھٹا تے کوڑا ہوسیں، اتنی قبر اوکھی ہوسیں۔ توں جتنی نیک، مٹھا تے چنڳا ہوسیں، قبر اتنی سوکھی ہوسیں۔ سبحان اللہ۔ جݙݨ توں میں عمل کریندے ہیں نا چنڳے، تے فرشتے ونڄ خبر ݙیندے، فرحوا، حضور فرمائے، خوش تھیندن جو خوشی مکݨ چ نہیں آندی۔ جݙݨ تساں غلط کم کریندے ہو، دھاڑ نکلدی ہے، رووݨ مکݨ چ نہیں آندی۔ لہذا اے جنہاں تئیں میں کوں ڄمائے، پالے، کھوائے، او ہݨ ݙکھ گھنݨ دے حقدار نہیں، سکھ گھنݨ دے حقدار ہن۔ تے جئیں ویلے اساں دعائیں ݙیسوں، صدقہ خیرات کریسوں، ہر نماز وچ یاد رکھیسوں، او وی دعا منگدن، اللهم لا تمتهم، اے اللہ، حالی ہنیں کوں موت نہ ݙیویں۔ اے جیندے رہون تے برکت رہی انہاں دے ٹکر وچ، جیڑھے ساکوں وی یاد رکھیندن۔ إن يك غير صالحا، اگر اولاد کہیں دی غلط کماں وچ ہے، برائی وچ ہے، بے حیائی وچ ہے، بدکاری وچ ہے، ایہا خبر جیں ویلے قبرستان ویندی ہے نا، حضور فرمائے، ہانسی نوں غمگین تھیندن، آہیں تے دھاڑیں نکل ونڄن، رو پوندن، فرشتے کول پچھدن، ہنیں کوں سمجھیندا کوئی نہیں، ہنیں کوں سدھا رستہ ݙکھیندا کوئی نہیں۔ فرشتیو، ساݙے رب تک ساݙے ݙو ڳالھیں پچاؤ۔ رب کوں آکھو، ألهمهم أن يعملوا بطاعتك، ربا، ساݙی اولاد کوں آپ توں سݙوا، ساݙی اولاد کوں ہدایت ݙے، انہاں کوں رستہ سدھا ݙکھا۔ اگر ہدایت ہنیں دے نصیب وچ کائنی، بھیج عزرائیل کوں سارے، اڄ مر پوون، ہک ہی جیندا نہ رہوے۔ اے ول پلوتا تے بددعا ݙے۔ خاص ڳالھ ہے، سکا پتر جیندا خود والد کوں تکلیف ݙیوے، ول ابا کیا آکھدے، او شالا مر پووے۔ پندا مرے نظر نہ آوے، ابا بددعا ݙیسی، پہلے تاں بددعا نہیں ݙیندا، جے ݙیوݨ تے آوے تاں سمجھو اولاد ہی مر ڳئی۔ ابا اماں جیں ویلے سکا پتر تھی کے ہناں کوں ݙکھیسی، دل ݙکھیسی، ہناں دے سامݨے تھیسی، آخر ہک وقت ابا پلوتے تاں ݙیسی نا، بددعائیں ݙیسی، آہیں تے دھاڑیں اور ٹھڈا ساہ کڈھیسی۔ تے جیں ویلے توں میں دعا ݙیندے کائنی سے، کجھ ہناں واسطے بھیڄیندے کائنی سے، الٹا ستیندے آئے ہناں کوں، ہناں کوں میہݨے تے گلے ݙیویندے آئے۔ غلط کم اساں کریندے ہیں، دھوڑ اتھائیں ویندی ہے۔ اللہ اکبر۔ اے اولاد کم چنڳا کریسی، چنڳائی دا نور وی قبرستان تک ویسی۔ اگر کہیں دی اولاد کم غلط کریسی تاں لعنت دی دھوڑ ہی توڑ تک ویسی۔ اللہ۔ لہذا جیں ویلے انہاں تک اے دھوڑ ویندی، پچھے فرشتے کوں آہدن، ساݙے رب کوں آکھ، ہنائیں کوں سمجھا۔ رب ہناں کوں ہدایت ݙے۔ جے ہدایت ہناں دے نصیب وچ کائنی، ول بھیج عزرائیل کوں، سارے اڄ مر پوون۔ نہ ہوسن جیندے، نہ برائی کریسن، نہ ساکوں سدویسن، نہ ساکوں گلہ ݙیویسن۔ خاص ڳالھ ہے، عزت دار بندے دے اتے ڳالھ اثر کرے۔ آہدن جتھاں ڳالھ اثر نہ کرے، تلوار وی اثر نہیں کرے۔ عزت دار بندے واسطے ڳالھ تلوار توں ودھ ہے۔ تے جے ویلے اساں تساں غلط کم کرینے نا، یا دھوڑ ویندی ہے، انہیں واسطے بس تھی۔ پچھے رب کوں آہدن، یا ہنیں کوں سمجھا، ول جیندے راہون۔ جے ہدایت کائنی نا نصیب، بھیج عزرائیل کوں، سارے اڄ مر پوون، ہک جیندا نہ راہوے۔ جناب، تساں اپݨے سکے واسطے سوچو، میں اپݨے واسطے۔ اساں ݙکھ ݙیوݨ نہیں آئے انہیں کوں، سکھ ݙیوݨ آئے۔ جے کر توں سکھ نہیں پہنچا سڳدا، ول ݙکھ نہ پہنچا۔ سعدی شیرازی آہدے، قوت نیکی نداری بد مکن۔ او آہدے جے رب نال بݨا نہیں سڳیا، ونڄا نہ۔ جے پیو ماں دی خدمت نہ کر سڳیا، ول والدین کوں بھونک تے نہ۔ پہلے تاں حکم ہے والدین کوں راضی کر، انہاں دی خدمت کر۔ جے خدمت نہ کر سڳیا، ول دھکے نہ ݙے۔ جیکر والدین کوں توں میں دعائیں نہیں سے ݙے سڳدے، ول کم از کم سزائیں تاں نہ ݙے۔ جݙاں توں میں غلط کم کریسوں، سمجھو والدین کوں اساں سزا ݙیندے پئے، پیو ماں کوں اساں، مطلب ہے نقصان ݙیندے پئے۔ پہلے تاں چنڳائی کر، شالا چنڳا تھیوے۔ جے چنڳائی نصیب نہ تھیوی، ول ہتھیار چھوڑ ݙے، برائی چھوڑ ݙے، بدکاری چھوڑ ݙے، بداعمالی چھوڑ ݙے، بدکرداری چھوڑ ݙے، ظلم چھوڑ ݙے، اور عیاشی چھوڑ ݙے، بدمعاشی چھوڑ ݙے، عریانی چھوڑ ݙے، فحاشی ہے، لوفر لفنگا پن ہے، اور غنڈہ گردی ہے، عزتیں دا وپار ہے، سود دا کاروبار ہے، ظلم ہے، وحشت ہے، بربریت ہے، تجبر ہے، تقہر ہے۔ اے بداعمالی، بدکرداری، بدافعالی، اے سارے دھندے چھوڑ، تاکہ تیرا دھواں قبرستان والے کوں تنگ نہ کرے۔ پہلے تاں ہے نور پچا، جے نور نہ پچا سڳیا، واسطہ ای خدا دا، دھوڑ نہ پچا۔